संतन की जय जय जय। Radhe Radhe Govind, Radhe Radhe Shyam. Radhe Govind, Radhe Radhe Shyam. Radhe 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 Radhe Govind, Radhe Radhe Shyam. तुम मेरी राखो लाज हरी। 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 अब मोरी राखो लाज हरी। अब मोरी राखो लाज हरी। तुम जानत सब अंतर जामी। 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 करनी कछु ना करी, तुम मेरी राखो लाज हरी। तुम मेरी राखो लाज हरी। सूरदास महाराज पंहिंजे भॼन में चवनि था त हाणे तूं ई लॼ रख प्रभु। असां ताक़त लॻाए ॾिठीसीं, तुंहिंजी माया ॾाढी परबल आहे प्रभु। असांजी ताक़त लॻाइण सां कुझु नथो थिए प्रभु, तूं दया कर। हाणे बांह पकड़े तारे वठि। दारा सुत धन मोह लियो है, हे घर परिवार तूं एॾो एॾो अद्भुत ठाहियो आहे कि इन जे मोह में माण्हू फांसी थो पए पियो। एॾो लॻाव थो थी वञे कि इन्हनि खे एतिरो असां पंहिंजो सम्झूं था कि तोखे बि विसरी था वञूं। सॼी सुध बुध असां खां भुलिजी थी वञे। दातार तूं कृपा कयो। ॾींहुं राति हे इंसान उल्टा सीधा कर्म करे सिर ते पाप जी पोटली ॿधी थो वठे, गठरी ॿधी थो वठे। हाणे कीअं उहो बोझ खणी पार थिए? इन करे तूं लॼ रख। बार बार मां कोशिशि कयां थो पर अवगुण मोते बिसरत नाहे। उहे बुरायूं मूंखां छॾिजनि कोन थियूं, उहे दोष छॾिजनि कोन था। बार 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 मां ग़लतियुनि जो पुतलो बणिजी वियो आहियां। दातार तूं कृपा कर। हाणे मां थकी पियो आहियां, घणा त जन्म थी विया, घणो त जीवन गुज़री वियो आहे। हाणे तूं बांह पकड़े वठि दातार। हाणे मुंहिंजी ख़बर वठि प्रभु, तारे वठि। अवगुण मोसे बिसरत नाही। अवगुण मोसे बिसरत नाही। अवगुण मोसे बिसरत नाही। अवगुण मोसे बिसरत नाही। सुध बुध सब बिसरी, अब मोरी राखो लाज हरी। अब मोरी राखो लाज हरी। तुम मेरी राखो लाज हरी। तुम मेरी राखो लाज हरी। दारा सुत धन मोह लिए हो। दारा सुत धन मोह लिए हो। मोह लिए हो, मोह लिए हो। दारा सुत धन मोह लिए हो। दारा सुत धन मोह लिए हो। सुध बुध सब बिसरी, तुम मेरी राखो लाज हरी। तुम मेरी राखो लाज हरी। सब पापन की गठरी बांध के। सब पापन की गठरी बांध के। अपने शीस धरी, तुम मेरी राखो लाज हरी। तुम मेरी राखो लाज हरी। सुर क्रूर को बेग उबारो। सुर क्रूर को बेग उबारो। बेग उबारो, बेग उबारो। सुर क्रूर को बेग उबारो। सुर क्रूर को बेग उबारो। अब मोरी नाव भरी, तुम मेरी राखो लाज हरी। तुम मेरी राखो लाज हरी। तुम जानत सब अंतर जामी। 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 करनी कछु ना करी, तुम मोरी राखो लाज हरी। तुम मेरी राखो लाज हरी। अवगुण से बिसरत नाही। अवगुण से बिसरत नाही। अवगुण से बिसरत नाही। अवगुण से बिसरत नाही। पल छिन घड़ी घड़ी, तुम मेरी राखो लाज हरी। तुम मेरी राखो लाज हरी। अब मोरी राखो लाज हरी। अब मोरी राखो लाज हरी। बोलो श्री हरि भगवान की। श्री राम जय जय राम। श्री राम जय जय राम। شري رام چرت مانس بال ڪانڊ دوهو. ها ڀائي 98 ياد رکندا ڪيو ڀائي سيٺ 98. نارد مهاراج جا وچن ٻڌي ڪري سڀن جا دکڙا، وشاد، ٽينشن، چنتا سڀ مٽجي ويا ۽ ڇڻ ڀر ۾ اهو سماچار سڄي نگر ۾ گهر گهر ڦهلجي ويو. نارد مهاراج انهن جو وهم دور ڪيو، شنڪا دور ڪئي، ڪهڙي؟ ڪي شو ڀڳوان کي ساڌارڻ سمجهي ويٺا ها ڪي ساڌارڻ ماڻهو آ، نه ڀائي نه. تڏهن انهن ٻڌايو ته هيء ننڍي سي ڪنيا توهان جي پياري اها جڳت جي جنني اٿو. ٽنهي لوڪن جي ماتا اٿو ۽ ڀولي بابا جو اڌ شرير اٿو. متان سمجهو بيل تي ويهي آيا آهن، نانگ پائي آيا آهن ته ڪوئي اهي ننڍا ٿي ويا نه. تم ترڀون گرو ويد بکانا. هي ٽنهن گرن جا گرو اٿو. اڌ شرير اٿو ماتا پاروتي. تڏهن انهن جي جان ۾ جان آئي ۽ سنڌيء ۾ چوندا آهن لونء لونء ٺري پئي. ڇا چوندا آهن؟ ها، هنديء ۾ چوندا اٿو روم روم پلڪت هئا، روم روم شيتل هئا. ٻڌو اٿو نه؟ هري گوڪل ۾ آئي، من هرشت هوتا جائي، من پلڪت هوتا جائي، من گد گد هوتا جائي، ميري هري گوڪل ۾ آئي. ڀڄن ٿوري هلندو بانورا، هي ڊيمو هيو اهو. ڪوئي شبد سمجهائبو آهي نه ته هي ڊيمو ڏبو آهي ڊيمو. هي سمجهي ٿو ڀڄن ڳائينداسين وري پورو تياري ٿو ڪري. ڀاو کي سمجهڻ جي لاء ڪوئي ٻيو درشٽانت ڏبو آهي، ايگزامپل ڏبو آهي. ها نه؟ هي ڀڄن چونڪي توهان کي ياد آهي، هندي ڀڄن آهي ته اسان جي هندي ٿوري سٺي هجي. سمجهو ٿا ڀائي؟ سڀ اسٽوڊنٽس ٻڌو ٿا وديارٿي؟ سمجهو ٿا نه؟ ڪس کو بولتے ہیں وديارٿي؟ وديارٿي کا ميننگ ڪيا هي، ارٿ ڪيا هوتا هي؟ بولو چاولا، گوپال داس، هي گڻيش، بول نه ري. اسٽوڊنٽ تو انگريزي بول دیے اتنا هو گيا. ارٿ ڪيا هي وديارٿي شبد کا ارٿ ڪيا هي؟ ماما توهان نه ٻڌائجو نه متان پويون پڇن ته ٻڌائي ڇڏيو. توهان ڪئميري ۾ ڌيان ڏيو. ها توهان کڻو ڀلا مٿي کڻو وديا کي. ها ٻڌايو نه ڇا ڪاليج ٿي وڃي بڙيا. ها ٻه ٻه چوٽيون ڪري. وديارٿي شبد جو ارٿ ئي پتو ناهي ڪيئن ڪم هلندو ائين. نڪي تون به لڪي هلي تون ڀلا ڪر ڪرشمو. ها هيء به چئي ٿي ڪرشما. ٻڌاء نه هاڻي نڪي. اري وديارٿي ايڏو سرل شبد آ. شبد ۾ يعني نالي ۾ ئي ارٿ لکيل هوندو آ. هاڻي ته ٻڌاء گڙ گڙ. تون من ۾ ڪهڙي ٿي هلئي بڻ بڻ. بتا دو ڀائي انڪيتا بتا دو. شاباس تاڙيون وڄايو. ڏسو انگريزي ماڌيم ۾ پڙهندي آ پر هندي شبد جو ارٿ پتو اٿس هن کي. ها ڀائي وديارٿي جو ارٿ وديا ۽ ارٿ ٻه ته شبد آهن انهي ۾ جوڙي ڪري هڪ شبد ٺاهيو ويو آهي جو وديا کي ارٿ ڪو سمجهي وديا ارجت ڪري اهو وديارٿي ميل هجي فيميل هجي ڇورو هجي ڇوڪري هجي ڪوئي به هجي ها نه وديارٿي هڪ ئي شبد آهي ائين ناهي ڀائي نياڻين جي لاء وديارٿيني ها نه نه وديارٿي يعني آل اسٽوڊنٽس جيڪو وديا جي ارٿ کي سمجهي، جو وديا ڪي ارٿ ڪو جاني، اسي ڪهتي هين وديارٿي. منگلو رام کان هڪ بار ٽيچر پڇي، هي منگلو رام بتائو، وديارٿي ڪس ڪو ڪهتي هين؟ هاڻي جهڙو پاڻ وديا پڙهندو، چي گدي گرجي، جو وديا ڪي ارٿ هي نڪالي اس ڪو وديارٿي ڪهتي هين. چي بيٽا بلڪل صحيح بولي. تو جهڙا اهڙا ئي آهن جيڪي جيئن هلو ٿا اهو ئي ٻڌايو ٿا ارٿ. اري ڀائي جيڪو وديا جي. ارٿ کي سمجهي ان کي چئبو آهي وديارٿي. چئو هري رام. ڌيان ڏيندا ڪيو ڀائي ٿورو هندي پڙهو نماڻي وينتي آ توهان جيڪي اچو ٿا اهي ته پڙهو گهر ۾ 20 روپي ڪي گيتا آتي هي ڪرن ڀيا رکتي هي نا ڪل گروار هي نا جس ڪي گهر ۾ گيتا نه هو لي جانا بهت اڇي اڇي بڪس پڙهي هي يهان پي يهان پي پڙهي هي توهان ڪڍجو ته ڪتاب سڀاڻي ٽيبل تي سجائجو جنهن کي جيڪو کپي فري پر ائين نه وڏي وڏي گيتا ڀاڳوت به هلائي ڇڏيو ڀلا جيڪو جيڪي درٻار ۾ هلندا آهن ساڌڪ سنجيوني کڻ پڙهڻ لاء کڻي وڃن پڙهي ڪري واپس ڏين باقي ننڍا ننڍا بڪس اٿو مون کي هڪ بار ڏيکارجان ٽيبل تي سجائجان هڪ هڪ ڪتاب جيڪي کڻي وڃن پڙهن جيڪي ها نه ها ائين نه رکي ڇڏيو ڪناري ۾ هلايو موبائل ۽ ڪتاب پاسي ۾ ته ڪتاب اهي پڙهندؤ نه ستسنگ وارا ته ٻڌي ايندو دماغ ايندو هندي مضبوط ٿيندو سمجهو ٿا نه ها هري رام هري ڪرشن جيڪي ڀاشا ئي سمجھ ۾ نه ايندي ته ان جو ارٿ وري ڇا نڪرندو شري ڪرشن گووند ڪجهه سال پهريون پي سي او هوندا نه پي سي او ته پي سي او ۾ لائين بيهجي پئي اچي ته ان ۾ هڪڙو ڊائلاگ هلندو نه ائين سنواد هلندو منگلورام ويو ته چيس ڇاهي ڀائي چيائين ڪوئي ڳالهائي ٿي پئي مائي فون کڻي کڻي نٿي ڏي ڳالهائي ڪونه ٿي منگلورام کي ته ٿورو انگريزي ڄاڻندو ويچارو ها ته انهي ٻڌائين ته اها مائي چئي ٿي پئي ڀائي جنهن سان توهان ڳالهايو ٿا اهو ماڻهو ويست آ busy this route is very busy please try after try some time later ٿوري دير کان پوء ڳالهائجو. ان جو ارٿ اهو ٿيو منگلو رام ٿوري انگريزي ڄاڻندو چيس تو اري اٽڪو اتنا نهين جانتي هو ميڊم ڪا بول رهي هي ڪا بول رهي هي وہ چهتي هي وہ جس کو فون لگائي هو وہ فون نهين اٺائين گي تو ان کو ليٽر لکو ليٽر لکو سم ٽائيم ليٽر يعني ٿوري دير کان پوء ڳالهائي ته هن پنهنجا ئي ارٿ ڪڍي ڇڏيا اس کو ليٽر يعني چٺي لکو. چئو جئي شري ڪرشن. ته اسان جي هندي ڀاشا ۾ گهرو آڌياتم آهي. مان بار بار چوندو آهيان اهو انگريزيء جي ماء جي جاء ڪونهي، انگريزي ڀاشا ان کي سميٽي نه سگهندي. جيڪي شبداولي آهي، جيڪو شبد ڪوش آهي، جيڪي شبد آهن، جيڪي ڀاو آهن، اهي انگريزيء ۾ ڪنهن انهن جي گنڌ ئي نه آئي آهي ڪنهن کي. تڏهن ته ڀارت ديش کي اڌياتم ديش چيو ويو آهي. سڄي دنيا ۾ ڪيول هندستان آهي جنهن ۾ آتم گيان ٿيندو آهي، جنهن ۾ برهم گياني مهاتما ٿيندا آهن. اهو گيان ٻئي ڪنهن ديش ۾ آهي ئي ڪونه، ڇو جو ويد شاستر ئي ڪونهن. چئو هري رام. جنهن پنهنجو ڌرم ڇڏي ڇڏيو، ڌرم يعني ڀڳوان جي جيڪي راهه هئي، اهي ڇڏي ڇڏيائون، پنهنجا پنهنجا ٺاهي ڇڏيائون. هاڻي آتم گيان ڪاڏو اچي؟ هاڻي ته ڪل جڳ آ، ڏاڍو خطرناڪ آ. ان ڪري مهرباني ڪري هندي ته مضبوط ڪيو، ٿي سگهي ته سنسڪرت پڙهو، نه ته هندي مضبوط رکو، پوء ان ۾ توهان سڀ شاستر پڙهي سگهندؤ، ويد پڙهي سگهندؤ. چئو هري ڪرشن. هلو ڀائي. نارد مهاراج جا وچن ٻڌي ڪري سڀن جا دکڙا مٽيا، گهر گهر ۾ اها خبر ڦهلجي وئي. تڏهن ماتا مينا، پتا هموان، پاروتي ماتا جا آنند ۾ مگن ٿيا. انهن بار بار پاروتيء جي چرڻن جي وندنا ڪئي، ڇو جو پهريون نظر هئي ڌيء واري، هاڻي نظر اهي ڀڳوتي ماتا واري. نارد مهاراج رهسيه کولي ڇڏيو. پل پٽي کولي ڇڏي. ڏاڍو پرسن ٿيا. پهريون سمجهن پيا ته گلن جهڙي ڌيء آ ويچاري. آ هاڻي سمجهي آ ته هي ماتا هي سڄي جڳت جي ديوي آ. استري پرش ٻالڪ يوا بزرگ نگر جا سڀ ماڻهو ڏاڍو پرسن ٿيا. تب مينا همونت انندي پن پن پاربتي پد بندي نار پرش سس جبا سياني نگر لوگ سڀ اتي هرشاني. نگر ۾ منگل گيت ڳائڻ لڳا. سڀني طرح طرح جي سون جا ڪلش سجايا. پاڪ شاستر ۾ جهڙي ريت آ ان جي انوسار انيڪ طرح جي جونار ٺهي. جونار يعني رسوئي ٺهي. پاڪ شاستر يعني ڀوڄن ٺاهڻ جي الڳ الڳ جيڪي ڪلائون ٿينديون، جيڪي جيڪي وينجن ٿيندا آهن، ڇا چئبو آهي انگريزيء ۾ ريسپي ڇا؟ ها. اهو ته ڪجهه ڪونهي، ريسپي ته سمجهو هڪڙي رسيد آهي. ۽ هتي جيڪو پاڪ شاستر چيو ويو آهي، واهه واهه، هو هو، ادڀت وينجن. هري ڪرشن. جنهن گهر ۾ ڀلا پاڻ ماتا ڀواني رهندي هجي، اتون جي ڀوڄن سامگريء جو ورڻن ٿي ڪيئن ٿو سگهي؟ هماچل آدر ۾ ڀرجي سڀني براتين کي، براتي ڪير آهن؟ شري وشنو ڀڳوان، برهما جي مهاراج، سڀ جات جي ديوتائن کي سڏ ڪرايو. ڀوڄن ڪرڻ وارن جي ڏاڍي پنگتيون ويٺيون. چتر رسوئيا ڀوڄن پروسڻ لڳا. استرين جي منڊليون ديوتائن کي ڀوڄن ڪندي ڏسي ڪري ڪومل واڻيء سان گاريون ڏيڻ لڳيون. ناري برند سر جيوت جاني. لڳي دين گاري مردو باني. مٺي ٻاڻيء ۾ گاريون به اهڙي ڪي ماڻهوء کي کلائي ڇڏي، خوش ڪري ڇڏي، روئاري نه. اهي گاريون نه جيڪي گنديون اسان ڏيندا آهيون، يعني هڪڙا سمجهو وينگيه ونود ڀريل طعنا ها. سو اپشبد ڏنا ڪنهن؟ ششوپال ڀڳوان ڪرشن کي. پر ان ۾ اهڙا گندا شبد نه هيا جيڪي اڄڪلهه استعمال ٿيندا آهن. سمجهو؟ سو چيا، سو ٻه چار نه چيا، سو گاريون ڏنيون، ليڪن هڪ به اهڙي گندي ان ۾ شبداولي نه هئي جيڪي اڄڪلهه ماڻهو چوندا آهن. يعني گارين ۾ به مريادا. ڀڳوان ڪرشن کي چيس تون چور آن، تون ڇا ڄاڻين گنوئي گايون چارڻ وارو، تنهنجي ڪل جات جو پتو ڪونهي. اهڙا اکر ڳالهائين اسان جي شام سندر ڀڳوان کي. ششوپال ڪير هو ڀئيا؟ ڪير هو ششوپال؟ ڀڳوان جو ئي هو دوارپال، ليڪن ڏاڍي طاقت وارو هو، معمولي نه هيو، هن کي ڏاڍي شڪتي هوندي. اڄ جڏهن جنم ورتو هئين ته چار ڀجائون هيون. يا ڀاڳوت ۾ ڪٿا ناهي، ٻين شاسترن ۾ سنتن به چئي آ، جڏهن ششوپال جو جنم ٿيو نه ته ان کي گهڻي ٻايون هيون؟ چار. ۽ زور زور سان آواز پيا اچن آڪاش مون، ڏاڍو ٻلشالي، هي ڀڳوان ڪرشن جي بوا جو پٽ. ته آڪاش واڻي ٿي ته جنهن جي گود ۾ اچڻ سان هي چئن ٻانهن مان ٻن ٻانهن وارو ٿي ويندو، سمجهجو ته بس اهو ئي هن جو اڌار ڪندو، اهو ئي هن جو ڪال هوندو، ان جي دوارا ئي هن جو جيون سماپت ٿيندو. ماتا گهٻرائجي وئي، اري باپ ري، هيء ڪهڙي ڳالهه آ؟ ڪيئن پتو پئي؟ مان ڪيئن پنهنجي پٽ جي رڪشا ڪيان؟ ته ڇا پئي ڪري؟ سڀن کي گود ۾ پئي ڏي، سڀن کي. هاڻي شام سندر ڀڳوان گود ۾ وٺندي وٺندي هڪ ڏينهن ڪرشن ڀڳوان اچي ويا. بوا چوڻ لڳي، پٽ ڪرشن هن کي تون به گود ۾ کڻيس. ڀڳوان مسڪرائڻ لڳا. ڀڳوان جي به عمر ننڍي هئي، پر ايڏا ننڍا نه هيا، گود ۾ کڻي وٺن ائين هيا. ڀڳوان مسڪرائي ڪري جيئن ئي گود ۾ کنيو، تت ڇڻ ان جي چئن ٻانهن مان ٻه غائب ٿي ويون. مايا ماتا ترنت سمجهي وئي، اکين ۾ آنسو اچي ويا. ڀڳوان ڪرشن کي هٿ جوڙي، وچن ڏي تون هن کي نه ماريندين. ڀڳوان کي ته سڀ پتو هو، چوڻ لڳا، ماتا! مان ڇو ماريندومانس؟ اگر تون چئين ٿي پئي ته مان وٺ، هن جا مان سو اپراڌ کشما ڪندم. سو ماڻهو هڪ اپراڌ کشما نه ڪندو آهي، پوء ته ٺيڪ آهي، ۽ اگر سو اپراڌ کان هڪ به اپراڌ مٿي ڪيئي ته پوء مان هن کي ڇڏيندم به نه، ويڪنٺ پهچائي رهندم. هاڻي ماتا کي به اهڙي ٻڌ آئي، اها چئي ٿي سو ڪاڏو ڪندو، ماڻهو هڪ ٻه اپراڌ نه ڪندو آهي، منهنجو پٽ ڇا سو اپراڌ ڪندو؟ چي ها بس اهو وچن ڏي. ڀڳوان چيو تٿاستو. ۽ واقعي جيڏي مهل مهاڀارت يڌ ٿي، ڀڳوان کي پرٿم پوڄ چيو سهديو، سڀني انومودن ڪيو ڀيشم پتامهه، بس اتي ئي هن جو اندر سڙيو. ڏٺئين سري ڪرشن جا چرڻ ٿا ڌوئن، پيتامبر پاتو اٿئون ان کي گل ٿا وجهن، جئه جئڪار ٿي ٿئي، اٿي بيهي رهيو، ڀڳوان کي اپشبد ڳالهائڻ لڳو. يدونشين ڀيمسين آديء هٿيار ڪڍي ورتا، ڀڳوان روڪي ورتو. هن جي پارٽيء جا به جيڪي هيا ناستڪ، انهن به هٿيار ڪڍيا، انهن کي به روڪي ورتو ڀڳوان. آء جيڏي مهل ان جا ننيانوي ٿيا ته ڀڳوان ساوڌان به ڪيو، بس بس ششوپال، تنهنجي ماتا کي مان وچن ڏنو آ، تنهنجا سو اپراڌ کشما ڪندم. وري اڳتي وڌي ويو، اري تون ڇا ٿو سمجهين؟ مان کي ڊرپوڪ سمجهيو اٿئي؟ مان ڪوئي ڪائر آهيان؟ مان ڊڄان ٿو؟ ڪوئي ڀؤ ڪونهي مون کي تنهنجو. هي سو جيئن پار ٿيو، ڀڳوان تت ڇڻ سدرشن چڪر ڪڍيو ۽ هن جو مستڪ وڇيد ٿيو. هاڻي جيڪي ويٺا ها دشمن، ڀڳوان سان وير ڪرڻ وارا، جلڻ وارا، اهي پيا سمجهن ڀڳوان ڪوئي ساڌارڻ ماڻهو آ، لڙي ڪري اسان اهو ڪنداسين. ڏٺئي ته باپ ري، هي ته ڪجهه نه ڪري سگهيو. چپ چاپ اتئون کسڪي اٺارا چار 22. سڀ ڀڄي ويا. اهو ئي حال اسان جو ٿي ويندو ڀئيا چپ چاپ جيڪي ويٺا انهن به هڪ ٻئي کي چپ ڪرائي ڇڏيو. ليڪن اتي چمتڪار ٿيو ڪي ششوپال جي شرير مون هڪڙي جيوترمئي آتما نڪتي جوتي سروپ اها سري ڪرشن جي چرڻن ۾ لين ٿي وئي. تڏهن شڪديو مهاراج ٻڌايو ته ڀڳوان نظر آيو ماريو پر حقيقت ۾ سري ڪرشن ان کي تاريو. چئو هري رام هري ڪرشن هي هري شري ڪرشن گووند. نارائڻ واسديو. ته اهي ٿينديون گالي شبد تي اها ڪٿا نڪري آئي ڪي هڪڙي گاريون ٿينديون ڪنهن جو دل دکائڻ جي لاء، اپمان ڪرڻ جي لاء، نيچو ڏيکارڻ جي لاء، لڙائي جهڳڙو ڪرڻ جي لاء، خون خرابو ڪرڻ جي لاء. ۽ دوآپر يگ ۾ به جيڪي اپشبد چيا اهي به اهڙا نه هيا ۽ شاديء ۾ جيڪي گاريون اهي ته آنند ڏيڻ جي لاء، هسي مذاق ڪرڻ جي لاء، ونود ڪرڻ جي لاء جيئن توهان کي ان ڏينهن لاڏو ڳائي ٻڌايوسين ها نه پئسا اٿس ڪونه ڪي ۽ دونا ويٺو چٽي. هاڻي سوچو ته اهو به اپشبد آ. ائين ڪنهن کي چئو وڃي پوء پتو پوندو ها. پر لاڏن ۾ شاديء ۾ اهي هسي مذاق وارا هوندا آهن. چئو هري ڪرشن هي هري شري ڪرشن گووند. ائين هسي مذاق ۾ هڪ دوست اگر ٻئي کي چئي گڌا ڪٿون جا ته ٻيو دوست به کلندو آهي، برو ٿوري مڃيندو. اري دوست آ چئي ڇڏين ته ڇاهي؟ ۽ پريم سان نه ائين ساوڌانيء سان بلڪل گنڀير ٿي ڪري چئو، تون ته بندر ٿو لڳين، باندر ڪٿو جا؟ ته ويچارو باندر تي به چڙي ويندو، لڙائي جهڳڙا ٿي ويندا. چئو هري رام. ته ماتائون مٺي واڻيء ۾. استرين جي منڊليون ديوتائن کي به نٿي ڇڏين. ديوتائن کي ناري برند سر جيوت جاني، جيڪي روٽي کائن پيا ويچارا ديوتا، لڳي دين گاري مرد باني، پر مٺي ٻاڻيء ۾. آها ها مٺي ٻاڻيء جي گاريون به پسند آهن، مٺيون. ڪوڙي واڻيء جي پرشنسا به تير وانگر چڀندي آ. ڪنهن شاعر چيو آ. ڪي سو بار قتل هو جائي ميرا ان سي، ڊبي ڊبوئي رکتي هين جو شهد ۾ خنجر اپنا. ها جنهن جي واڻي ماکيء جي سمان مٺي آ، انهي جا ڊانٽ ڦٽڪار وارا شبد به مٺا لڳندا آهن. چئو هري رام. ائين اٿو سنسڪرت جي واڻي. ڪنهن کي چئو ته تون ته ڪتو ٿو لڳين ته ماڻهو هڪدم زندگي ڀر توهان سان ڳالهائيندو ڪونه. ۽ سنسڪرت ۾ ان کي چئوس تون ته ڀائي گرام سنگهه آن. خوش ٿي ويندو ته هن منهنجي تعريف ڪئي آ. چئي ٿو مان سڄي گائون ۾ مان ئي ته شير آهيان بس. جبڪه گرام سنگهه چئبو آ ڪتي کي. ۽ ڪنهن کي چئيس واهه ڀائي ڇا ته جچين ٿو هان تون ته ويشاک نندن آن. ويشاک نندن واهه ڀائي. پر ان کي ڪهڙي خبر گڌي کي چئبو آ ويشاک نندن. چئو هري ڪرشن هي هري نارائڻ. سڀ سندري استريون مٺي سور ۾ گاريون ڏيڻ لڳيون. هسي مذاق ونود وينگيه ڀريا وچن ٻڌائڻ لڳيون. ديوتا ونود ٻڌي ڪري ڏاڍو سک جو انوڀو ٿا ڪن، ان ڪري ڀوڄن ڪرڻ ۾ ڏاڍي دير لڳائي رهيا آهن. ها کائيندي کائيندي ٻڌندي بڙيا گاريون ٻڌي ڀوڄن ٿا ڪن، هسي مذاق ڪندي ته سمي لڳي ٿو. ڀوڄن جي سمي جيڪو آنند وڌيو اهو ڪروڙن مکن سان چيو نٿو وڃي سگهجي. ڀوڄن ڪري چڪا ته سڀني هٿ منهن بڙيا سڀن کي ڌوئاريا ويا ۽ مٺا تانبول ڏنا ويا. تانبول يعني پان، مٺا پان، شڌ پهريون پان جو شڌتا جو پرتيڪ هوندو. ڀوڄن کان پوء پان کارائيندا سگنڌت ته منهن شڌ ٿي وڃي پاڻ. مرچ مصالحن جي مهڪ نه رهي. آها! ٺاڪر جي کي ڀوڳ لڳندو اٿو پان جو، ايڏو پوتر ليکيو ويو آهي. پان کي برج ڀاشا ۾ بيڙي به چوندا اٿو، متان اهو سمجهو دکائڻ واري. ۽ هاڻي پان ۾ جيڪي جو حال ڪيا اٿئون، رام رڪشا ڪري، پرڀو ڪرپا ڪري، الائي ڪنهن تماڪو ملايا، 420 جردا ملائي، اڃا پيٽ نه ڀرين ته الائي ڪهڙا زهر ملائي ڇڏيا پان ۾. ها پان جو خانداني پلٽي ڇڏيائون کڻي ڪري، نه ته پان پوترتا جو سوچڪ هوندو هو. سنتن کي، مهاتما کي، پرماتما کي پان جو ڀوڳ لڳندو آهي. هاڻي به لڳندو آهي، پوتر ٺاهيندا آهن پر اهي پنهنجي هٿن سان. چئو جئي شري ڪرشن. هتي لکيل آهي نه ڀائي، سڀن کي مٺا مٺا پان کارايا ويا. وري سڀ جيڪي اتي بيٺا هيا اهي اتون هليا. گاري مڌر سور ديهه سندري ڀنگ بچن سناوهي. ڀوجن ڪرهي سرتي بلمب بنود سن سچ پاوهي. جيونت جو بڙهيو انند سو مک ڪوٽي هون پر ڪهيو. اچوائي دينهي پان گوني باس جنهن جا ڪو رهيو. شري رام شري رام شري رام شري رام. وري منين واپس اچي ڪري هموان کي لگن پتريڪا ٻڌائي ۽ شاديء جو سمي، وواهه جو سمي ڏسي ڪري ديوتائن کي سڏ ڪيو. بهر منن همونت ڪهون، لگن سنائي آء. سمي بلوڪي ببا ڪر، پٺئي ديو بلائي. سياور رامچندر ڪي جئي، اماپتي مهاديو ڪي جئي، پون ست هنومان ڪي جئي، بولو ڀئي سرو سنتن ڪي جئي جئي جئي. سڀني ديوتائن کي آدر ۾ ڀرجي ڪري سڏ ڪرايو ويو. سڀني يٿا يوگيه آسن ڏنا ويا. ويدن جي ريتيء کي ويدي سجائي وئي. استرين سندر مٺا منگل گيت ڳايا. ويديڪا تي هڪ اتينت سندر دويه سنگهاسن هو، جنهن جي سندرتا جو ورڻن نٿو ڪيو وڃي سگهجي. ڇو جو اهو پاڻ برهما جيء جو ٺاهيل هيو. براهمڻن کي سر نوائي ڪري، هردي سان پنهنجي سوامي سري رگهوناٿ جو سمرن ڪري شنڪر ڀڳوان ان سنگهاسن تي ويهي وراجمان ٿيا. وري منيشورن پاروتي ماتا کي سڏ ڪرايو. سکيون شرنگار ڪري انهن کي وٺي آيون. پاروتي ماتا جي روپ کي ڏسندي ئي سڀ ديوتا ڏسندا رهجي ويا. ماتا جي مٺڙي سندرتا موهت ٿي ويا. سنسار ۾ ڀلا اهڙو ڪير ڪوي آ جيڪو انهي سندرتا جو ورڻن نه ڪري سگهي. جيڪو ورڻن ڪري سگهي. پاروتي ماتا کي جگدمبا، شنڪر ڀڳوان جي پتني سمجهي ديوتائن من ئي من ۾ هردي سان پرڻام ڪيو. ڀواني ماتا جي سندرتا چون ته آخري حد اهي. ڪروڙن مکن سان انهن جي شوڀا نٿي چئي وڃي سگهجي. جڳت جي جنني ماتا پاروتي، ان جي مهان سندرتا جو ورڻن ڪرڻ ۾ ڪروڙين ڪروڙن مکن سان به ڪوئي نٿو ڪري سگهي. ويد ڀڳوان شيشناگ جي ماتا سرسوتي به ان جي سندرتا جو ورڻن ڪرڻ ۾ انهن کي سنڪوچ ٿو ٿئي ڪي نه ٿي سگهندي. يعني ايڏي سندر آهن. ته گوسوامي جي چون ٿا، مند ٻڌي تلسي ڀلا ڪهڙي ڳنتيء ۾ آ، ته مان ڪيئن ڪري سگهندم؟ سندرتا ۽ شوڀا جي کان ماتا ڀواني منڊپ جي وچ ۾ جاتي شنڪر ڀڳوان هيا، اتي وئي. سنڪوچ ۾، سنڪوچ جي ڪري پنهنجي پتي شوجيء جي چرڻ ڪملن کي ڏسي نٿي سگهي، پرنتو ان جو من روپي ڀونرو جيڪو آ، اهو ته انهن ئي چرڻ ڪملن جو رس پي رهيو آ. مطلب سمجهيو؟ لڄ جي ڪري پاروتي ماتا ڀڳوان جي چرڻن کي به نٿي ڏسي سگهي، پر من سان ته ان جو ئي امرت پي رهي آ. من يعني شوجيء جي چرڻن ۾ ئي لڳل آهي. چئو هري رام. سنتن جي آگيا سان شنڪر ڀڳوان پاروتي ماتا. گڻيش ڀڳوان جو پوڄن ڪيو، بولو گجانند. چون ٿا. من ۾ ديوتائن کي انادي سمجهي ڪري ڪوئي ان ڳالهه کي ٻڌي ڪري شنڪا نه ڪري. رامائڻ جا وچن ٻڌو ڀائي، 100 نمبر دوهو اٿو، بالڪانڊ رامائڻ. ڪوسن سنسئه ڪري جني، متان ڪوئي شنڪا ڪري ته شنڪر ڀڳوان جي ماتا پاروتي جي شادي ٿي رهي آ ته پٽ گڻيش ڀڳوان ڪاٿون آيو؟ اري ڀڳوان سدا کون آهن. ڪئي بار هيء سرشٽي ڊهي وئي وري ڀڳوان ٺاهي ڇڏي. اننت بار ڪڏهن کون ته برهما جيء کي به پتو ناهي. وري ٺهي ٿي، وري ڀڳوان پرلئه ٿا ڪن، وري ٺاهين ٿا پيا. ائين ڪرم هلندو آيو آ، هلندو آيو آ. وري وري ستيگ، تريتا، دوآپر، ڪلجگ. ته ڀڳوان سدا هوندا آهن. ان ڪري شنڪا نه ڪجو. چئو هري رام. ته پاروتي ماتا گڻيش ڀڳوان جو پوڄن ڪيو آ، ماتا پتر جو پوڄن ڪيو آ، ماتا نروگنتا جو پوڄن ڪيو آ، ماتا ڀڳوان وگنيشور جي پوڄا ڪئي آ. چئو هري رام. ڇا چيو اٿئون؟ پرٿم پرڻام هي گرجا تيري دلاري ڪو، شو ڪي پياري ڪو، نين ڪي تاري ڪو. پرٿم پرڻام هي گرجا تيري دلاري ڪو، شو ڪي تاري ڪو، نين ڪي تاري ڪو. راڌي راڌي گووند راڌي راڌي شيام، راڌي راڌي گووند راڌي راڌي شيام. شيام. راڌي راڌي گووند راڌي راڌي شيام، راڌي راڌي گووند راڌي راڌي شيام. پهلي گڻ راج جو ڀي آپ ڪو مناتي هين. پهلي گڻ راج جو ڀي آپ ڪو مناتي هين. پهلي گڻ راج جو ڀي آپ ڪو مناتي هين. پهلي گڻ راج جو ڀي آپ ڪو مناتي هين. ان ڪي سب ڪام بگڙي پل ۾ بن جاتي هين. ان ڪي سب ڪام بگڙي پل ۾ سب جاتي هين. ان ڪي سب ڪام بگڙي پل ۾ بن جاتي هين. پرٿم پرڻام هي او جئي هو گجپتي ڪي، جئي هو گج مک ڪي، گج بدن بهاري ڪي. جئي هو گج مک ڪي، گج بدن بهاري ڪي. جئي هو گج مک ڪي، گج بدن بهاري ڪي. جئي هو گج مک ڪي، گج بدن بهاري ڪي. مجھ پي مهر هو جائي اب ترشول ڌاري ڪي. مجھ پي مهر هو جائي اب ترشول ڌاري ڪي. مجھ پي مهر هو جائي اب ترشول ڌاري ڪي. مجھ پي مهر هو جائي اب ترشول ڌاري ڪي. پرٿم پرڻام هي گرجا دلاري ڪو، شو ڪي پياري ڪو، نين ڪي تاري ڪو. پرٿم پرڻام هي گرجا تيري دلاري ڪو، شو ڪي پياري ڪو، نين ڪي تاري ڪو. پياري گڻ راج آج وندنا هماري هي. پياري گڻ راج راج وندنا هماري هي. سنو يا نا سنو يي مرضي ڦر تمهاري هي. سنو يا نا سنو يي مرضي ڦر تمهاري هي. سنو يا نا سنو يي مرضي ڦر تمهاري هي. سنو يا نا سنو يي مرضي ڦر تمهاري هي. موهن هي داس تيرا چرڻ رج يون گاتا هي، جئي جئي گڻ راج پهلي آپ ڪو مناتا هي. موهن هي داس تيرا چرڻ رج يون گاتا هي، جئي جئي گڻ راج پهلي آپ ڪو مناتا هي. بولو گجانند ڀڳوان ڪي جئي. ان طرح سان گجانند ڀڳوان جي ماتا پتا گوري شنڪر ڀڳوان پرٿم پوڄ ڪئي آ ته ائين سمجهو اهي سڀ نارائڻ ڀڳوان جو روپ آهن. شام سندر هي ڀڳوان برهما وشنو مهيش اهي ئي سري گڻيش ڀڳوان اهي ئي سوريه ڀڳوان آهن اهي ئي امبي ماتا آهن ڇو جو ڪارتڪ ڪٿا ۾ ته توهان ٻڌندا ئي آهيو ها نه. جيڪي سوريه ڀڳوان جي پوڄا ڪندا ها، اهي ڪيئن ويڪنٺ پهچي ويا ڀائي؟ ڪير هيا ٻڌايو ته؟ ٿورو ياد نٿو اچي نه مونکي ويسر کاڌو آهيان مان. ڪير هيا جيڪي پوڄا نه ڪندا ها گڻيش ڀڳوان سوريه ڀڳوان جي، جو سڌو پهچي ويندا آهن ويڪنٺ ۾؟ ڪوئي راکس ايندو آهي ڇا؟ ڇا ٿيندو آهي؟ ها زور سان ته چئو، هيس تڪ ته آواز اچي ڪونه ٿي مائڪ. اڇا ديو شرما، واهه ڀائي واهه. ها هوء ماتا اڪيلا ٿوري نه هيا، جوڙي ۾ هيا نه. ڀلجي ٿا وڃو نه توهان به. ها ستيوتي هئي. هري رام. يعني چوڻ جو ارٿ اهو آهي ڪي ڪارتڪ ڪٿا ۾ توهان پدم پراڻ ۾ ٻڌندا آهيو ته اهي هڪ ئي سروپ آهن، گڻيش ڀڳوان، سوريه ڀڳوان، برهما جي، شو جي، اهي نارائڻ ڀڳوان سڀ ڪنهيا آهن اسان جا، انهن ۾ ڪوئي ڀيد نه ڪجي، ها نه؟ چئو هري رام. امبي ماتا به اهو ئي سروپ آهي. ته هاڻي ڪوئي شنڪا نه ڪري. اها ڳالهه ٻڌي ڪري هي گڻيش ڀڳوان ته ماتا پاروتي شنڪر ڀڳوان جي سنتان آهن، شاديء کان پهريون ڪاٿون اچي ها؟ نه نه، اهي سدا کان آهن. ڪوٽيهون بدن نهين بنئي برنت جڳ جنني سوڀا مها. سڪوچهين ڪهت شرتي شيش سارد مند متي تلسي ڪها. ڇوي کاني ماتو ڀواني گوني مڌ منڊپ شو جهان. اولوڪي سڪهين نه سڪوچ پتي پد ڪمل منو مڌو ڪرو تهان. شري رام. شري رام. شري رام. شري رام. مني انوساسن گڻپت هي. پوڄيو شنڀو ڀواني. ڪوسن سنسي ڪري جني. سر اناد جي جاني. سياور رامچندر ڪي جي جي. اماپتي مهاديو ڪي جي جي. پون ست هنومان ڪي جي جي. بولو ڀائي سرو سنتن ڪي جي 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 جي. شري رام جي رام جي جي رام. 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 شاما هردي ڪمل سو پرگٽيو، شاما هردي ڪمل سو پرگٽيو، اور شام هردي ڪو ڀائي. ورنداون پيارو ورنداون، شري ورنداون پيارو ورنداون، ورنداون پيارو ورنداون، ها ورنداون پيارو ورنداون. هرداس ڀڪت ڪي هردي ويدنا، پرگٽيو بانڪي بهاري. هرداس ڀڪت ڪي هردي ويدنا، پرگٽيو بانڪي بهاري. نس دن ڌياوت ڀڪت پريم سي، نس دن ڌياوت ڀڪت پريم سي، شري راڌا راڌا گائي. ورنداون پيارو ورنداون، ورنداون پيارو ورنداون، هو شري ورنداون پيارو ورنداون، ورنداون پيارو ورنداون، شري ورنداون پيارو ورنداون، ورنداون پيارو ورنداون. جن ڪي ڪرپا سي يهه رس پرگٽيو، ورنداون اڀرام. جن ڪي ڪرپا سي يهه رس پرگٽيو، ورنداون اڀرام. هم سب ڪو هي پراڻ پيارو، गिरधर लाल। वृंदावन प्यारो वृंदावन, वृंदावन प्यारो वृंदावन, हो श्री वृंदावन प्यारो वृंदावन, वृंदावन प्यारो वृंदावन, श्री वृंदावन प्यारो श्री राधे, श्री वृंदावन प्यारो वृंदावन। भुवन चतुर्दश की सुंदरता निधिवन करत बिहार। भुवन चतुर्दश की सुंदरता निधिवन करत बिहार। जी श्यामा प्यारे कुंज बिहारे, श्यामा प्यारे कुंज बिहारे, हो श्यामा प्यारे बांके बिहारी, श्यामा प्यारे बांके बिहारी। और जय जय श्री हरिदास। वृंदावन प्यारो वृंदावन, वृंदावन प्यारो वृंदावन, हाँ श्री वृंदावन प्यारो वृंदावन, वृंदावन प्यारो वृंदावन। हो श्यामा प्यारे कुंज बिहारे, श्यामा प्यारे कुंज बिहारे, हो श्यामा प्यारे कुंज बिहारे, जय जय श्री हरिदास दुलारे, हो श्यामा प्यारे कुंज बिहारे, जय जय श्री हरिदास दुलारे, हो श्यामा प्यारे बांके बिहारे, जय जय श्री हरिदास दुलारे, हो श्यामा प्यारे कुंज बिहारे, जय जय श्री हरिदास दुलारे, हो श्यामा प्यारे बांके बिहारे, जय जय श्री हरिदास दुलारे, हो श्यामा प्यारे कुंज बिहारे, जय जय श्री हरिदास दुलारे, हो श्यामा प्यारे कुंज बिहारे, जय जय श्री हरिदास दुलारे, जी श्यामा प्यारे कुंज बिहारे, श्यामा प्यारे कुंज बिहारे, हो श्यामा प्यारे बांके बिहारे, श्यामा प्यारी बांके बिहारे। और जय जय श्री हरिदास। वृंदावन प्यारो वृंदावन, वृंदावन प्यारो वृंदावन, हो श्री वृंदावन प्यारो वृंदावन, वृंदावन प्यारो वृंदावन, हाँ श्री वृंदावन प्यारो वृंदावन, श्री वृंदावन प्यारो वृंदावन। हो बोलो राधे राधे, श्याम श्री राधे राधे, श्याम राधे, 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 राधे राधे, श्याम राधे, राधे राधे, श्याम राधे, श्री राधे राधे, श्याम राधे, जय राधे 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 राधे, राम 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 राम, सीता राम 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 राम, सीता राम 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 राम, सीता राम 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 राम, राम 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 राम, राम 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 राम, हो सीता राम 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 राम, राम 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 राम, हाँ सीता राम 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 राम, राम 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 राम, हो सीता राम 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 राम, राम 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 राम, हो सीता राम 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 राम, राम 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 राम, सीता राम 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 राम, राम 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 राम, हो सीता राम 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 राम, राम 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 राम, हाँ सीता राम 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 राम, राम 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 राम, सीता राम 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 राम, राम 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 राम, हाँ सीता राम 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 राम, राम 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 राम, सीता राम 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 राम, राम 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 राम। शंकर जी विपत्ति से सदा रक्षा करे हनुमान। एक कदम की दूरी पर बाघंबर ओढ़े दया करने बैठे हैं महादेव शिव शंकर। विश्वास के साथ करो एक लोटा जल अर्पण, हरा देते हैं रास्तों के सारे कंकड़। सामने पहाड़ों से उतरकर शेर पर सवार बैठी है शक्ति रूप भक्ति रूपा दुर्गा मैया। सदा सुहागन रहने का वरदान, भक्तों को मन चाहा वरदान देती है मेरी मैया। उदासी पंथ के शिरोमणि शिव जी के अवतार, संतों को मान देने बैठे हैं भगवान श्री चंद्र जी। दरबार की शोभा, संगत की आंखों का नूर, बाबा आनंद राम बाबा भगत राम जी। देकर दासों के कानों में गुरुमंत्र राह दिखाते, परमार्थ की बनाते हर काम जी। शिरडी के साईं बाबा भक्तों हेतु दरबार को शिरडी जैसा ही नूर दिया। जिन्होंने रखी श्रद्धा सबूरी, उन्हें कभी न खुद से दूर किया। युगल सरकार सबके प्रीतम का क्या कहना, भक्तों को भक्ति को पहनाया है भक्ति का गहना। जो ले लेते हैं शरण इनकी, नहीं चलती फिर कभी उनके मन की। एक तरफ विद्यमान है मूर्ति में, दूसरी तरफ साकार समा गए भागवत महापुराण में। बोलो भागवत भगवान की। यानी भगवान जा ॿ रूप हिते विराजमान आहिनि, खुद सगुन साकार रूप में भी ऐं शब्द रूप में भागवत भगवान जे रूप में भी भगवान विराजमान आहिनि। मत ढूंढो इन्हें बाहर की दुनिया में, ये तो सदा बसते हैं भक्तों के दिलो जान में। गुरु भक्ति गुरु महिमा, भक्तों की वाणी प्रभु महिमा से भरा पड़ा है गुरु ग्रंथ जी। इनके वचनों पे चलने वाला सिख नहीं अपनाता कभी दूसरा पंथ जी। विघ्न हर सुख कर रिद्धि सिद्धि का दाता बैठे हैं हमारे गणपति जी। इनको पहले मनाओ, मोदक लड्डुवन भोग लगाओ, सब सफल करते हर काज जी। अंत में शाम 6 से 7 बजे तक 2.5 घड़ियां बिताओ सच्चे सत्संग में। भक्ति श्रद्धा आनंद की लूट मची, उमंग छाई है अंग अंग में। बोलो सत्संग भगवान की। तालियूं वॼाए करे एक बार आशीर्वाद मिली वञे संतनि खे। बाबा हा भाई प्रसाद स्वीकार कयो।